بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے۔ مجتی دراہ و سلامت بات ئے، دائم شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گڑتی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ اے دیوان ءَ پہ شما سمبہینیت و اڈ دنت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی یک رندے پدا جاوید صالح بلوچ ءَ گوں ما نگران انجینئر نصرت اللہ انت۔ سرجمی پروگرامانی نگرانی حمید شاکر ئیگ انت۔ مروچی ستمبر ءِ ماہ ءِ 27 تاریخ انت، 2024 ءِ سال، روچ مروچی جمعۃ المبارک ئیگ انت و اسلامی ماہ ربیع الاول ءِ مروچی 22، 1446 ہجری انت۔ مڑداراں ما جہد کنیں کہ گوں شما گپ و تران بہ بی و شما ہم گوں من گپ و تران بکنے و شمئے فیڈ بیک ہم کاہنتیں دیوانا ہوار کنگ باں، بزاں شمئے کلوہ، شمئے میسج، شمئے ٹیلیفون، شمئے زنگ، شمئے زنگ و شکایت درہا دیوان ءِ بہر جوڑ کنگ بنت انشاءاللہ کہ او آئی ءِ وڑ پیم چو دو رنگا انت، یکے ما لینڈ لائن نمبر انت کہ تچکا تچک شما گپ جت کت کنے، وتی فیڈ بیک دات کت کنے، وتی ہما بگوشاں کہ سکینی، ساڑاہی لبزاں یا کہ نزوریاں مارا گوشت کت کنے۔ من ٹیلیفون ءَ 0852411779 ءِ سرا و دومی، چار، نا، 0852411779 ءِ سرا، 0852411779 ءِ سرا و دومی نمبر مئے موبائل ءِ نمبر انت، 03318117465 ءِ سرا، 0331، 0331، 033، 0331 او 811، 7465 جند سرا شما گوں ما جڑت کت کنے ہمے نمبرانی سرا۔ او نوں ما کائیں دیوان ءِ بندات ءَ چندے دانکانی نیمگا۔ مڑداراں زند چی یے؟ المی ءَ آئی ءِ لوٹ انت کہ تن ءِ پروشگ ءِ ہما ہاترا آپ و گژن ءِ ہاترا نان انت۔ اگاں مردم وتی ہما زہگانی ہما لوگ ءِ ہاترا، لوگ ءِ واستہ جہد بہ کنت و رزق و روزی پیداک بہ کنت، تہ اے ہبر ءَ الم ءَ دل ءَ بداریت کہ رزق و روزی حلالینے بہ بیت، حرامینے مہ بیت۔ و چہ آئی ءَ رزق، چہ آ رزق و روزی ءِ سبب ءَ دومی مردمانی رزق و روزی ءِ تہا ہم کمی مئیت انت۔ اے وڑیں جہد کہ پہ حق و حلال بیت انت و تہ ایشی ءِ تہا اللہ برکت و خیر مان کنت۔ اگاں راج ءِ تہا ہر مردمے جائزیں رزق و روزی ءِ ہاترا جہد بہ کنت، حلال و حرام ءِ تہا پرک بہ کنت، تہ آ راج دیما روت انت و راج ءِ تہ ءَ ہر مردم وشحال بنت، خوشحال بنت، آسودگ بنت۔ بلے اگاں مردم پہ ناراہیں وڑے ءَ پہ بزاں وتی رزق و روزی ءَ مچ بہ کنت، بزاں حرامیں مال مچ بہ کنت و دومیانی مالاں و حقاں بوارت، تہ آ راج ءِ تہا ناسور ءِ دانگ جوڑ بیتیں و کلیں راج ایشی ءِ تہا نادراہ بیتیں۔ مردم پہ ایوکی یا ہواری ہر دو تکاں اے ہبر ءَ دل ءَ بداریت کہ دومیانی حق ءِ ورگ ناجائز انت و دومیانی حق ءَ ما بلکنا حفاظت بکنیں و دومیانی حق ءَ ما بدییں۔ بلے ما گندگا ایں کہ ما دائما دزی ءِ رندا کپتگیں، ما دائما دومی ءِ حق ءِ پلگ ءَ کپتگیں و اے عمل اللہ تبارک و تعالی ءَ را ہچ رنگا دوست نہ بیتیں۔ مڑداراں گوشنت کہ یک رندے ہٹلر ءَ ہما مجلس ءَ وتی ہمراہی ءَ یک مرگے آورت گوں و سجینانی دیما آئی ءَ پٹے گوجان کتنت و گوجگے بنا کت و گڑا ہمے مرگ درد ءِ سبب ءَ سرگ و کپگ ءَ لگت۔ گڑا ہٹلر ءَ یک یک ءَ سرجمیں پٹ گواتک انت، مرگ ماں زمین ءِ سرا مان برت و چہ وتی ہما کیسگ ءَ گلہ ءِ دان کشت و مرگ ءِ نیمگ ءَ دور دیانے کتنت۔ گڑا لہم لہم ءَ ہٹلر روگ ءَ لگت۔ گڑا مرگ ہوں داناں وران ات و ہٹلر ءِ پشت ءَ آیان ات۔ گڑا ہٹلر ءَ دان دور دیان ات و مرگ داناں وران ات و پشت ء آیان ات۔ گڈسرا گڑا مرگا ہٹلر ء ہما پادانی چیرا اتک و اوشتات۔ ہمے وہدا ہٹلر ء برز تواری ء وتی ہما برز تواری وتی نیمگ ء بزاں آورت و تاریخی گالردے گوشتے کہ راج مستری ئیں ملک لس مہلوک ء ہمے مرگ ء وڑا انت و ایشانی رہبر اول سرا لس مہلوک ء چہ سرجمیں مال و مڈیاں روپنت و برنت و پدا آیاناں لنگ و منڈ کننت و پدا آیاں کمو وردن دینت و آیانی واجہ جوڑ بنت۔ بچا اے ڈول ہم بیتیں۔ اذیت یا اذیت گرامی ء حسابا بلوچی کارمرزی ما گندگا ہاں کہ بلوچ آہانا چون کارمرز کننت و اے ردیں لہتیں گال انت کہ اے بارہ ما دیمترا گوں شما گپ و تران کنیں، انچو کہ زی ما گپ و تران کتگا و مروچی ہم گوں شما اے بارہ گپ و تران کنیں۔ بلے پرہون ء جنینا وتارا ہما وہدے بدل کت کہ آ ہدائی ء دعوی کنوکے ہما کلات ء ات و آئی ء لوگ بانک ات، بلے واجہ مہتر بزاں نوح علیہ الصلوۃ والسلام ء چکا وتارا ہما وہدے ہم بدل کنگا آ انکار کت کہ نبی ء لوگا ات و نبی اللہ ء دریں نبی ات، گڑا آئی ء چک ات۔ نوں ترا وتی بدلینگ ء یا نہ بدلینگ ء واک و میار، بلکن مہار آئی تئی جند ء دستا انت و تو وتی وہدا وتی جاور حالاں بلکنا میاری کت نہ کنے، بلکنا انسان وت بلوٹی گڑا آ وتارا بدل کت کاں۔ اللہ تبارک و تعالی قرآن ء توکا گوشی کہ یک قومے وتی حالتا وت بدل نہ کاں، من اللہ ہم آئی حالتا بدل نہ کنے۔ گوشداریں یک پربندے وہاب بلوچ ء توارا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ پہ تو وتی ارساں شلاں۔ ریڈیو پاکستان تربت ء توار میڈیم ویو 584 کلو ہرٹز ء سرا ما گوں شما تران کنگ ء انت۔ برادراں، مئے ملک ء باز ہالتاک و اخبار چاپ و شنگ بوگا انت۔ و اے پیما تو وتی لوگا نشتگے، ترا دنیا ء درستیں حال معلوم بنت۔ ہالتاک وانگے بے حساب پائدہ انت۔ ہالتاک آدینک ء وڑا بنتیں کہ آہانی تہا سرکار و لس، بلکنا سرکار و لس مہلوک ء یا الس ء یکے دومی ء ہما ہیال و لیکہ و مارشت و جوزہاں چہ سہی و سرپد بنت۔ ہالتاک ء وانگا چہ معلومداری ء تہا گیشی کیتیں، ہیال و لیکہ پراہ و شاہگان بنتیں۔ ہالتاکانی تہا جغرافیہ، سائنس و حال دپتر بزاں تاریخ ء دلکشیں نبشتانک پہ وانگ ء رسیت۔ ملک ء سیاست و دیمروی ء باروا ترا شری ء سرا زانتکاری رسیتیں و تئی زبان زانتی ہم ودیتیں۔ نوک نوکیں گالبند بزاں محاورہ و لبزاں چہ تو سہی و سرپد بئے۔ ہرابکاری و جرمانی آسر ء باروا وہدے کہ تو وانے و تا تو عبرت گرے و چرے کاراں وتارا دور دارے۔ ہمے دابا ریڈیو ہم یک رسانکدرے تو گوشتے کنے، بلے اے رسانکدرے ذریعہ ہا ہم تو حال اشکنے و حالاں چی معلوم بے، گڑا وتارا چہ ہر ہما چیزاں چی دور دارے۔ نوں بلکیں ما گپا اتیں کہ اذیت یا اذیت نا، اذیت یا اذیت۔ نوں اذیت گوں زالا لکگ بیت یا کہ زیا؟ نوں ایشی بارہا گرائمری حسابا کہ بلوچی ہما کارمرزی سک باز رد بوگا انت۔ و بلوچی دگہ لہتے لبز انچیں استاں، چو کہ جیم ء، نون ء، گاپ ء۔ ایشی ء را ما جاوید چی واناں؟ ما بوشیں جنگ، جنگ بہ بوت کنت۔ تو ہمے حسابا گاپ، ڈی، گاپ، گڑگ یا گڈگ۔ مثلاً چی لبز، لہتے لبزاں کہ آہاں ما رد وانیں۔ او آ ہمے یکیں لبزیں کہ آئی را سرینوک دگہ معنی داں۔ نو ہمے سرینوک آئی را شترینی، ہمے سرینوک آئی را برزا ہم با، ہمیش سرینوک آئی را ڈبل لبز ہم دپ کنت۔ نوں گوشگ ءِ مقصد مول ءُ مراد اش انت کہ بلوچی توکا ہم لہتے انچیں لبز استاں، لہتے انچیں گال استاں کہ آ گالاں ما رد وانگا ایں، چو کہ جنگیں یا جنگیں، چو کہ گڈگیں یا گڑگیں، یا چوش کہ تئی، بازیں انچیں لبز استاں کہ آہاں ما رد وانیں و رد سرپد بیں۔ رویں یک دگہ پربندے نیمگا، اگاں ناں؟ رویں، رویں، رویں۔ پربندے گوشداریں۔ و شما ہم گوں ما جڑت کت کنے، و دیوان توکا گپ و تران ہم کت کنے، و مئے گوں ما جڑت کت کنے۔ پہ جڑگ ءِ ہاترا مئے ٹیلیفون نمبر انت 0852411۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ہاں۔ و من شمئے کستر شمئے بیلی قدیر واحد و گوں ما تکنیکی کمکار جاوید صالح بلوچ انت۔ مڑدرم، بے شک کوہ انت بلوچانی کلات، بلے چہ کوہا چہ مستریں و برزتریں کلات مردمانی ہما روشنیں پگر و شاہگانیں ہیال انت کہ چاگردا روژنا بکشنت، روژن بکشنت، روشنی بکشنت و پہ مردمانی ہما رسگ و راہ ءِ شپ چراگ بنت و بلنت۔ بلے ما گندیں کہ پلیں و دلکشیں ہما پراہ و شاہگانیں بلوچ راج مدام پر مہر و وش زیمر و پر زانت و پر سوب انت و انچش بات۔ کمپیوٹر ءِ بارہ ءَ چیزے گپ جنیں کہ ابید چہ کمپیوٹر ءَ استیں دور ناسرجم ایں۔ ہمے کہ ما نوں ریڈیو ءَ پروگرام کنیں، ایشاں ہم کمپیوٹر ءِ ضرورت پشت کپی، یا کہ تو اسپتالے ءَ روئے پہ دارو و درمان ءَ ہم کمپیوٹر ءِ ضرورت پشت کپی، یا کہ تو کجام بھی جاگہے ءَ روئے کہ اودا ہم کمپیوٹر ءِ ضرورت ترا پشت کپی۔ نوں بیا کہ گوشن کہ اے زمیاد گاڑی کہ زمباد ءِ نام ءَ زانگ بی، ادا ہم ایشی ءِ پورے مشینری کمپیوٹر ءِ سرا چک و تان بیتیں۔ ابید چہ کمپیوٹر ءَ آ وتی ہما ردی ءَ وتی غلطی ءَ نہ گوشیت گوں۔ نوں کمپیوٹر کدی ایجاد بوت، اے بارہ ہم شمارا گوشیں گوں کہ کمپیوٹر چوناہا برٹش ءِ لندن ءِ ہما ریاضی زانتا او ہما کوہیں، بلکنا کوہیں ذہینیں و زانتکاریں چارلس بابیج کہ آئی ءِ نام بوتا، سن 1932 ءَ، ایشی ءَ نبشتہ کنے وتی کرا، سن 1932 ءَ اولی رندا آئی ءَ را جوڑ کتگ۔ و کمپیوٹر یک مزنیں ارزشت داریں ایجادے۔ ایشی ءَ زندمان ءِ درستیں ہما تکاں یک کلیتی بستارے گپتگ۔ اے یک برقی انچیں ازبابے بزاں آلہے کہ انچیں وڑے ءَ جوڑ کنگ بوتا کہ پہ معلومداری ءِ پجارینگ ءَ کار کنت انت۔ و ایشی ءِ ارزشت انچو باز انت کہ کمپیوٹر ءِ کمک ءَ ابید نوں زند ءِ ہچ پڑ ءَ دیمروی ممکن نہ انت۔ عام مردمانی ہیال ہمیش انت کہ بلکیں کمپیوٹر وت درستیں جستانی پسہاں دنت، بلے اے وڑ ہچبر نہ انت۔ و پدا ہم گران و مانگیشتگیں ہما جیڑہاں گوں داتگیں سر و سوجانی مطابق ءَ حل کنگ ءِ ہما بود و کمال ءَ داریتیں و کمپیوٹر ءَ را داتگیں ہدایتاں سائنسی زبان ءَ پروگرام گوشنت و یک کمپیوٹر ءِ چار بنیادی یونٹ بنت کہ آ اے وڑا گوشگ بنت انت۔ بزاں نمبر 1 ءِ سرا ان پٹ یونٹ و نمبر 2 ءِ سرا کنٹرول یونٹ و نمبر 3 ءِ سرا یادداشتی یونٹ و نمبر 4 ءِ سرا آؤٹ پٹ یونٹ۔ نوں ان پٹ یونٹ چی ہے؟ ان پٹ یونٹ یک ہما کلیتی تہتگے، بزاں گوں کی بورڈ کہ آئی ءَ را گوشگ بیتیں کہ بٹناں، آئی ءِ کی بورڈ ءِ بٹناں کہ زور پر دیگ کہ بیتیں، گڑا اے پیما اعداد و شمار دیما اعداد و شمار کاہنتیں گندگ باں، گڑا ان پٹ یونٹ ءِ کمک ءَ کمپیوٹر ءَ مان کنگ بنتیں۔ او کنٹرول یونٹ کجام ایں؟ کنٹرول یونٹ بزاں اے بنجاہی ہما کار کنگی یک یونٹے، اے یک یونٹے یک بہرے کہ کم کم ءَ کمپیوٹر ءِ درستیں نظام ءَ ہلائینیت۔ او کنٹرول یونٹ ءِ ہما کار داتگیں ہدایتانی سرا عمل کنگ انت۔ او نمبر 3 ءِ سرا یادداشتی یونٹ کہ انچو گوشتگا، گڑا اے کمپیوٹر ءَ را ہما پجائینتگیں سک باز ڈیٹا کہ آہانا پہازیت، آہانا محفوظ کنت و اے بہر ءِ ہما ڈیٹا معلومداری و جیڑہ و جنجالانی گیشینگ ءِ واستہ المی و ہژدری ئیں سر و سوجاں جمع کنت و یکجاہ آئرا مچ کنگ بنت انت۔ نمبر 4، آؤٹ پٹ یونٹ کجام انت؟ اے یونٹ داتگیں بزاں مواداں پہ رہبند کار گرگا رند و ڈن ءَ کشیت انت۔ اے درگت ءَ درستیں کار بزاں ٹی وی ءِ وڑا کمپیوٹر ءِ پردہ ءِ اسکرین ءِ سرا گندگ بوت کننت انت و رندا پدا پرنٹر ءِ ذریعہ ءَ ڈن ءَ در کاہنت انت۔ مڑداراں، امید انت کہ شما پوہ سرپد بوتے کہ کمپیوٹر 1832 ءَ ایجاد بوتا، ایشی ءَ وتی کرا کہ شما نبشتہ کنے، گڑا شمارا شمئے واسطہ یک معلومداری بیت انت۔ اے وہدے پاکستان ءِ گچینی وہد و پاسانی ردا 3 بج و 51 منٹ بوتگ انت، گڑا گوش داریں شمئے تباں کنیں وشنود، تنا وہدا تک مارا ٹیلیفون کاہنت انت، گڑا ہوار کنگ باں، میسج کلوہ کاہنت انت، ہم ہوار کنگ باں، نہ انت انت، گڑا اللہ اللہ خیر سر۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا۔ مڑاہداراں، دیوان ءِ گڈی بہرا ما وتی گلیں گوشداروکاں اے گوشگ لوٹیں کہ دائما وتی توکا زانت، پہم، سمجھداری بیارت۔ پرچہ کہ ترا پہ زانت ءِ واسطہ ترا لہتیں چیزانی گوما نزیکی المی و ہژدری انت کہ آئی ءِ واسطہ الیکٹرانک میڈیا کہ ریڈیو انت یا کہ ٹیلی ویژن انت یا کہ اخبار انت، پرنٹ میڈیا ءِ یا کہ ہر ہما زند ءِ تک ءِ کجام پڑ ءِ مردم بہ بنت تعلقداریں، آہانی گوما نند و نیاد بہ بیت و ہماہانی کرا تو ہم بازیں چیز پہ وتی زانت ءِ گیشی ءِ واسطہ کارمرز کت کنے۔ چہ کلاں چہ، چہ درستاں چہ مستریں علم انسان ءِ پہم و زانت انت کہ مدام انسان ءَ را شیوار و آگاہ داریت انت و زانت کہ انسان ءَ را گوشیت گوں کہ آ چی یے و آئی ءِ توان، آئی ءِ پکر، آئی ءِ عمل چی انت۔ اگاں انسان ءَ زانت ءِ علم بہ بیتیں تہ اے خیر ءِ علم گوشگ بیتیں و اے خیر ءِ علم گوشگ بیت و انسان ءِ ہما گام وتا وت پہ نیکی و راستی ءِ راہ ءِ سرا جنزگا بنا کننت۔ و وتی توکا دائما پہم و زانت بیارئے، وتی توکا سمجھداری بیارئے، ایراں بستی مکنئے اور وتی کش و کرے چاگردا، وتی کش و کرے ماحولا بچارت و وتی ہمسایگا چی ہم، وتی ہمسایگا ہم بچارئے و ڈنی مردما ہم بچارئے، ہما ماحولا ہم بچارئے، ہما موسما ہم بچارئے، ہما وہد و حالاتا ہم بچارئے کہ شمارا اے زانت و پکر چہ درستیں چیزاں چی سروائیو کنگ ءِ، بزاں آنی سرا آہگ ءِ ترا سکین ءَ دنت و تئی توکا ہما بود و بودشت ءَ کاریت۔ گوں ہمے گپاں لوٹیں اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی ساہگ ءَ باتے و روچ شمے وش بات، وشیانی امبازاں باتے۔